اے سئیں ترائے ݙیہدے کھڑے وے حاجی صاحب، اڄ اے عمرہ کریندے پن کیڑھا؟ عید الفطر آلا۔ اڄ عید دی ݙینہوار اے، اتھاں ونڄ تے عمرہ ہی کریسن تے سویرے عمرے توں بعد حرم دے وچ عید نماز وی پڑھسن۔ او وی ویڈیو تہاکوں اڳتوں ݙکھیسوں۔ تے اے ادا شاہ نواز ہے، ادا شاہ نواز دبئی توں آیا ودے عمرے دی خاطر۔ اللہ سئیں نصیب کیتے 27 آلا عمرہ، اللہ قبول کرے۔ اڄ عید الفطر آلا عمرہ وی کریندا پئے تے نال عید وی پڑھدا پئے حرم دے وچ۔ اے ول ساݙا بھرا حاجی لال محمد ہے، اے تاں ول اتھائیں دا مقیمی تھیا۔ اے وی 27 آلا عمرہ وی کر آئن تے نال اڄ عید الفطر آلا عمرہ ہی کریندے پن تے اتھائیں کنے رہسن، سویرے عید پڑھ تے ہٹ آسن۔ اے جوان ول محمد اسحاق ہے، اے ادے شاہ نواز دا بھتریجا ہے۔ اے جوان وی 27 آلا عمرہ ہی کر آیا ہا تے اڄ ولا ترنہاں دا پروگرام بݨ ڳئے پئی ڄلدے ہیں عمرہ ہی کرینے عید الفطر آلا۔ عمرہ کر تے اتھائیں ٻہہ ویسوں تے ول سویرے اٹھی تے عید نماز پڑھدے تے واپسی آ ویسوں روم دے اتے۔ دعا کریسو اللہ سئیں انہیں دی محنت قبول کرے۔ تے اڳلی ویڈیو ول تہاکوں نال ݙکھیسوں حرم آلی۔ اساں عمرہ کر تے آ ڳئے ہیں ٻاہر۔ اندر رش ہئی تے تصویر نہ اسے بݨا سڳدے حرم دی۔ ہݨ اساں عمرہ کر تے بابے فہد کنے ٻاہر آ ڳئے ہیں۔ سلام، سلام۔ پچھلے پاسے ݙیکھو تے گھڑی والا ٹاور ہے۔ بابے فہد کنے اساں ٻاہر آ ڳئے ہیں۔ دعا کریسو اللہ سئیں ساݙا عمرہ قبول کریسی۔ ساݙی دعا ہے تمام ݙیکھݨ والیں کوں اللہ پاک اپݨے گھر دی زیارت نصیب فرماوے تے اللہ سئیں انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کر ݙیسو، نال گھنٹی دا بٹن ہوسی، او وی دبا ݙیسو۔